أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئەمدى بىز يۇقىرىدا بىز پەسلە، پەسىل دېگەن نېمە؟ مۇشۇ ھەقتە قىسقىچە توختىلىپ ئۆتكەنتۇق. مەسىلەن، پەسىلنىڭ بارىسىدا. بۇنى پەسلى قەرىبقا ناتىقنى مىسالغا ئالغانتى. كالناتق بالنسبة إلى الإنسان. ئىنسانغا نىسبەتەن ناتىققا ئوخشىغان دەپ بۇ يۇقىرىدا ناتىقنى، ئىنساننىڭكى، مەسىلەن، پەسلى قەرىبى، ئۇنىڭكى ماھىيىتىغا، ئۇنىڭ ھەقىقىتىغا نېمە قىلىپ بېرىدىغان، ئۆزىنىڭكى ھېلىقى ھاياتلىقتا، يەنى ھايۋاناتلىققا، ھايۋانلىققا ئورتاق بولىدىغان ئىنساننىڭكى، ئىنساندىن باشقا نەۋئىيلەرنىڭكى ئورتاقلىقىدىن ئايرىپ بېرىدىغان، يەنى پەسىل دېگەن ئايرىش دېمەكقۇ ئاساسەن، ئايرىپ بېرىدىغان بىر نېمە ئىدى-دە، بۇ جىنس پەسلى قەرىبتى بۇ، ناتىق. بۇ بىر كۈللىيەتى، مەسىلەن، ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن دەپ يۇقىرىدا بۇنى مىسالغا بەرگەن. كالناطق بالنسبة إلى الإنسان، فإن الناطق يميز الإنسان عما يشاركه من الحيوان. ئىنسانغا نىسبەتەن ناتىققا ئوخشاش دەيدۇ. چوقۇم ناتىق بولسا ئىنساننى ئۇ ئىنسانغا ئورتاقلىشىدىغان نەرسىدىن ئايرىپ بېرىدۇ. ئۇ نېمىدىن دېسە، مىنەل ھايۋاندىكى مىن، بۇ بايان. نېمىدىن بايان؟ ئەممادىكى مادىن. ما مۇبەييەن، مىن مۇبەييىن. ئۇ ئورتاقلىشىدىغان نەرسە بولسا، ئىنسانغا ئورتاقلىشىدىغان نەرسە نېمىدىنتى؟ ھاياتلىقتىن ئىبارەتتى. ھاياتلىقتىن ئىبارەت ئىنسانغا ئورتاقلىشىدىغان پۈتۈن نەۋئىيلەردىن ئىبارەت بۇ نەرسىلەرنىچۇ؟ بۇ نەرسىلەرنى ئىنساندىن ئايرىپ بېرىدۇ. مەسىلەن، پەرەس، بەقەر ۋە ئۇنىڭ باشقىسى دېدۇق. ھەممىسى ئىنسانغىچۇ ھاياتلىقتا مۇشتەرەك، ئورتاق بۇ. بۇ ناتىق بۇ نەرسىنى چىقىرىۋېتىپ، بۇنى ئايرىۋاتىدۇ. مەسىلەن، قاچان سورالسا، فإذا سئل عنه بأي شيء هو في ذاته كان الجواب ناطقا. يەنى الناطق دەپ قويۇپتۇ، ما ئېلىپلام سەھۋەن يېزىلىپ قالغان بولسا كېرەك. كان الجواب ناطقا. قاچان بۇ نېمىدىن؟ بۇ ئىنساندىن سورالسا، ئەنھۇ، زىمىر ئىنسان قايتىدۇ. ئىنساندىن بأي شيء هو في ذاته بىلەن سورالسا، أي شيء هو في ذاته بىلەن ئۇ ئىنساندىن سورالسا بولىدۇ، جاۋاب ناتىق بولىدۇ. وهو الفصل، ئۇ ناتىق بولسا پەسىلدۇر. بۇ كۈللىيەت خەمسىنىڭكى، مەسىلەن، بۇ بىر ئۈچىنچى دەرىجىلىك بىر كۈللىيە. كۈللىيىسى. بۇ ناتىق پەسىلدۇر، ناتىقتىن ئىبارەت بۇ كۈللىي پەسىلدۇر. وهو إما قريب إن ميز الشيء عما يشاركه في الجنس القريب، وإما بعيد إن ميزه في الجملة عما يشاركه في الجنس البعيد. ئۇ پەسلى بولسا، يا پەسلى قەرىبتۇر. وهو إما فصل قريب دېمەكچى-دە، ئۇ پەسلى يا پەسلى قەرىبتۇر. مەۋسۇپ مەھزۇپ بۇنىڭكى. پەسلى قەرىبتۇر. ئەگەر ئايرىپ بەرسە، ئۇ پەسلى قەرىب نەرسىنى، مەسىلەن، ئىنسانغا نىسبەتەن، بىر ئىنساننى دەيلى، ئەششەيدىن بىر ئىنساننى مەقسەت شۇنى مەقسەت قىلغان، مەسىلەنكى، ئىنساننى مىسالغا ئالساق، ئەگەر ئايرىپ بەرسە، پەسلى قەرىب، ئىنساننى ئايرىپ بەرسە، نېمىدىن؟ ئۇ ئىنسانغا ئورتاقلىشىدىغان بارلىق ھايۋانات جىنسىدىكى، ئۆزىنىڭ يېقىن جىنسىدىكى، ھايۋانلىقتا ئورتاقلىشىدىغان نەرسىدىن ئۇ ئىنساننى ئايرىپ بەرسە، بۇ پەسلى قەرىبتۇر. ۋە يا ئۇ پەسلى، ۋە ئىمما پەسلۇن بەئىدۇن دېمەكچىدە. ۋە يا ئۇ پەسلى، پەسلى بەئىدتۇر. إن ميزه في الجملة عما يشاركه في الجنس البعيد. ۋە يا ئۇ پەسلىچۇ، پەسلى بەئىدتۇر، يىراق پەسلىدۇر. ئەگەر ئايرىپ بەرسە، ئۇ پەسلى بەئىد، ئۇ شەيئىنى نېمىدىن؟ پىل جۈملە، يەنى ئىجمالىي تەرىقىدە، تەپسىلىي ئەمەس، بىردە بىر جەھەتلەردە ئايرىپ بەرسە، ئۇ شەي، ئۇ نەرسىگە ئورتاقلاشقان نەرسە، ئۆزىنىڭ جىنس، يىراق جىنسلىرىدىكى، ھېلىقى نېمىدىنچۇ، بىر نەرسىنىڭكى ئورتاقلىشىدۇ، ئۇ نەرسە، ئۇ نېمىگە؟ شەيئىغا. يەنى شەيدىن مەقسەت بۇ يەردە ئىنسان دەپ ئۆتتۇق مەسىلەن. ئاي ئىنسانغا ئورتاقلىشىدىغان نەرسىنى ئايرىپ بەرسە. مەسىلەن، ئۆزىنىڭ يىراق جىنسىدىكى. مەسىلەن، نېمە دېدۇق؟ مۇتەنەپپىس دېدۇق. ماشى دېدۇق. مۇنىڭدا ھەممىسىدە بۇ ئىنسان ۋە ئىنساندىن باشقا ھايۋاناتلاردىمۇ بۇ مۇتەنەپپىس، ماشى، ئاكىل، شارىب دېگەن گەپ تېپىلىدۇ ھەممىسىدە. بۇ ناھايىتى ئىنسانغا نىسبەتەنچۇ يىراق بىر پەسىل بولغان بولدى بۇ. ئەمما ئىنساننى بىل جۈملە ئازراق بولسىمۇ، ئۇ باشقا ھايۋاناتلارنىڭكى ئورتاق بولۇپ قېلىشىدىن، ئورتاقلىقىدىن بۇ نېمە ئايرىپ بېرەلەيدۇ-دە بۇ. بۇ پەسلى قەرىب. مەشىدىن ئىبارەت بۇ پەسلى قەرىب. پەسلى بەئىد، ئۆزرەن. بۇ پەسلى بەئىد، بۇ ئىنساننىچۇ، ئىنسانغا ئورتاقلىشىدىغان نەرسىنى ئايرىپ بېرەلەيدۇ. بۇنداق بولۇپ قاپ قالسا، ئۇ پەسلىنى پەسلى بەئىد دېيىلىدۇ، دەيدۇ. ويرسم أي الفصل، ۋە يەنە رەسىم تەرىپ قىلىنىدۇ، پەسلىنى. ويرسم دېگەنچۇ، رەسىم قىلىنىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە يەنە ويرسم، يەنى ويعرف دېمەكچى. ويعرف بتعريف الرسم. ويعرف الفصل بتعريف الرسم دېمەكچى. ۋە تەرىپ قىلىنىدۇ پەسلىنى نېمە بىلەن؟ تەرىپ رەسىم بىلەن. يۇرەسسەمۇ دېگەن ئەسلى ويعرف ياكى يحد. يعرف دەيلى، ويعرف الفصل بتعريف رسمي دېمەكچى بولدۇم. ويرسم أي الفصل دېگىنى. رەسىم تەرىپ قىلىنىدۇ پەسلىنى. نېمە دەپ؟ بأنه كلي يقال على الشيء في جواب أي شيء هو في ذاته دەپ. ئۇ پەسىل دېگەن، ئۇ كۈللىي بىر نەرسە. دېيىلدى ئۇ نەرسىنى، بىر نەرسىگە دېيىلىدۇ. كى، قانداق بىر نەرسە بار زادى، ئۇنىڭ زاتىدا قانداق بىر نەرسە بار دېگەننىڭ جاۋابىدا دېيىلىدىغان كۈللىي بۇ. مەسىلەن، ناتىق دېسەك، بۇ بىر كۈللىي بولدى. بۇ دېيىلدى، بۇ ناتىقنى بىر ئىنسانغا دېيىلىدۇ. نى، قانداق بىر نەرسە بار ئۇ ئىنساننىڭ زاتىدا دەپ، شۇنىڭ جاۋابىچۇ، بۇ ناتىق جاۋاب بولىدۇ. ناتىق بۇنىڭدا تەرىپ بىر رەسىم بولىدۇ. ئۇ مۇسەننىپنىڭ كۈللىيۇن دېگەن سۆزى بۇ تەرىپاتتىكى، بىئەننەھۇ كۈللىيۇندىكى كۈللىيۇن، بۇ بىر جىنستۇر. ئۆز ئىچىگە ئالىدۇ. فقوله كلي جنس يشمل الكليات. ئۇ مۇسەننىپنىڭ كۈللىيۇن دېگەن سۆزى جىنستۇر. ئۆز ئىچىگە ئالىدۇ، بارلىق كۈللىينىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. جىنس، پەسىل، خاس، ئەرز، ئام، ئەرز خاس، ئەرز ئام، ھەممىنى ئالىدۇ. بەش كۈللىينىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىدۇ. دېمەك، بۇ يەردە يەنە بىر تەرىپ شەكىللەندى دېمەكچىدە. كۈللىيۇن دېگەن بۇ بىر نېمە؟ بۇ بىر جىنسى. ئۇنىڭدىن تۆۋەندىكى يقال على الشيء في جواب أي شيء هو في ذاته دېگەن بۇ بىر پەسلى. بۇ بىر قەيت. ھەممىسى بۇ بىر قەيت، ئىخراجىيلار بۇلار. بۇ پەسلىنىڭ ئورنىدا. دېمەك، جىنس پەسلىدىن پۈتتى بۇ تەرىپ. كۈللىيۇن دېگەندىكىلەر پۈتۈن كۈللىينى ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىپ كەتتى. ئەمدى بىز كېرەك بولغان پەسىلنى ئايرىپ ئەپ قالىمىز، قالغان تۆتىنىچۇ چىقىرىۋاتىمىز، مانا شەرتلىك ئۇيغۇن كەلمىدى دەپ. ئاشۇ قەيتلەرنىڭ ۋاسىتىسى ئارقىلىق. بۇ مۇسەننىپنىڭ كۇللىيۇن دېگەن سۆزى جىنسدۇر. ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ جىنس، بۇ كۇللىي دېگەن بۇ جىنس. كۇللىياتنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ كۇللىي. وقوله يقال على الشيء في جواب أي شيء هو. بۇ سۆزى، وقوله يقال على الشيء في جواب أي شيء هو يخرج الجنس والنوع والعرض العام. بۇ مۇسەننىپنىڭ يقال على الشيء في جواب أي شيء هو دېگەن سۆزى تەرىپاتتىكى. بۇ بىر پەسىل بولدى ئەمدى بۇ. جىنسۇ كۇللىي دېگەن گەپ جىنس بولدى. بۇ پەسىل بولدى. يقال على الشيء في جواب أي شيء هو، في أي شيء هو دېگەن سۆزى پەسىل بولدى. پەسىل دېگەن ئايرىۋېتىش، چىقىرىۋېتىش دېگەن گەپتە. شۇنىڭ مەنىسى قانداق بولدى؟ بۇ پەسىل بولغاچقا بۇ. مۇسەننىپنىڭ بۇ سۆزى چىقىرىۋاتىدۇ، جىنسىنى چىقىرىۋاتىدۇ. جىنس دېگەن نېمە ئىدى؟ كلي مقول على كثيرين مختلفين في الحقيقة في جواب ما هو. بۇ جىنستى. نەۋئى چۈشسە، نەۋئى دېگەن كلي مقول على كثيرين متفقين في الحقيقة في جواب ما هو. بۇمۇ بۇ تەرىپكە ئۇيغۇن كەلمىدى. بۇ يەردىكى قەيتلەرنىڭ سەۋەب بىلەن بۇ قەيت ئىخراجى بىلەنچۇ بۇ نەۋئىمۇ چىقىپ كەتتى. ۋە ئەرەز ئام، ۋەل ئەرەزەل ئاممە. بۇنىمۇ چىقىرىۋەتتى. چۈنكى ئەرەز ئام جاۋابقا چۈشمەيدۇ. لأن الأولين يقالان في جواب ما هو. لأن الأولين يقالان في جواب ما هو، لا في جواب أي شيء هو. چۈنكى ئەۋۋەلقى ئىككىسى، قايسى ئۇ؟ جىنس ۋە نەۋ. دېيىلدى بۇ ئىككىسىنىچۇ ما ھۇۋەنىڭ جاۋابىدا. بۇ يەردە أي شيء هو في ذاته كەلدى. بۇ يەردە تەرىپاتتىكى قەيتتە. ئۇ جىنس ۋە نەۋ بولسا ما ھۇۋەنىڭ جاۋابىدا كېلىدۇ. بىرىنچى، ئىككىنچىسى بولسا، ئەۋۋەلقى ئىككىسى. ئەمەس، بۇ أي شيء ھۇۋەنىڭ جاۋابىدا كەلمەيدۇ. والثالث، أو والثالثة، الأولين قەتپى دەيلى. والثالثة لا يقال في الجواب أصلا. لأن الثالثة دېمەكچىدە. نېمە ئۈچۈن بۇ ئەرەز ئام بولغان ئۈچىنچىسى بۇمۇ چىقىپ كېتىدۇ دېسە، لأن الثالثة دېمەكچىمەن. لأن بار. ئەي، ئەۋۋەلەينى قەتپى. ئۈچىنچىسى بولسا دېيىلمەيدۇ. ئۈچىنچىسىنى يەنە ئەرەز ئامنى جاۋابقا ئەسلا جاۋابقا چۈشمەيدۇ. شۇ جەھەتتىن بۇ أي في جواب أي شيء هو في ذاته دېگەن بۇ قەيت ئىخراجى بىلەن جىنس، نەۋ، ئەرەز ئام بۇلار چىقىپ كەتتى دەيدۇ. ئۇ مۇسەننىپنىڭ ئەمدى في ذاته دېگەن تەرىپاتنىڭ ئاخىرىدىكى بۇ بىر ئىككى كەلىمە، في ذاته دېگەن بۇ قەيت، يەنى في جوهره دېمەكچى دەيدۇ. ئۇنىڭ زات جەۋھىرىدە، ئۇنىڭ ھويتىدا نېمە بار دېگەندەك، ئۇنىڭ ھەقىقىتىدە، ئۇنىڭ زادى ۋۇجۇدىدا، ئۇنىڭ ھەقىقىتىدە نېمە بار دېگەندىن كېيىن، يخرج الخاصة. چىقىرىۋاتىدۇ بۇ في ذاته دېگەن مۇسەننىپنىڭ بۇ سۆزى الخاصة. خاسسىنى، خاسسە لازىم چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ضاحكقا ئوخشاش. ئەرز خاسسىنى بۇنى چىقىرىۋاتىدۇ. يخرج الخاصة. لأنها وإن كانت مميزة للشيء لكن لا في ذاته بل في عرضه. چۈنكى بۇ ئەرز خاسسە دېگەن گەرچە بىر نەرسىنى ئايرىپ بەرگۈچى بولغان بولسىمۇ، ضاحك ئىنساننى ئايرىپ بەرسىمۇ، لېكىن بۇ ئايرىپ بېرىشنىڭ زاتىدىكى نەرسىنى ئايرىپ بەرمىدى، ئايرىپ بەرمىدى، لكن لا في ذاته. بۇنىڭ ھەقىقىتى، ئۇنىڭ ھويتى، بۇنى ئايرىپ بېرەلمىدى. بل في عرضه. بەلكى ئىنساننىڭ ئارزىياتلىرىدىكى نەرسىنى ئايرىپ بەردى، ضاحك دېگەن. ضاحك دېگەن كېيىن ئىنسان بولۇپ كېيىن مەيدانغا كېلىدىغان، خۇددى بىر ئادەم، مەسىلەن، بىر ئۆينى سالماقچى بولغان بولسا، بىر تامنى قوپۇرۇپ بولغاندىن كېيىن، ئۈستىگە بىر رەڭدە، ئۆزى خالىغان بىر رەڭدە رەڭ بەرگەندەك بىر گەپ ئۇ. ئارىز دېگەن مۇشۇ تامنىڭ ئۈستىگە قويۇلغان بىر رەڭگە ئوخشاش بىر نەرسە بۇ. كېيىن پەيدا بولىدىغان، ئۆزى بىر يەردە مۇستەقىل تۇرالمايدىغان، بەلكىم بىردە بىر مەھەلنىڭ ئۈستىگە قونىدىغان نەرسە ئارىزى دېگەن. كېيىن پەيدا بولغان نەرسە. دېمەك، بۇ يەردىكى خاسسە، بۇ ئاشۇنداق بىر رەڭدەك بىر نەرسىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. ئىنساننىڭ بىر ئارىزاتلىرىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. خاسسە. ئۇ ۋەجىدىن بۇ پى زاتىگە بۇ قەيت، بۇ خاس نېمە چىقىرىۋاتىدۇ دەيدۇ. گەرچە بۇ بىر نەرسىنى ئايرىپ بەرسىمۇ، ئايرىپ بېرىشى ئۇ نەرسىنىڭ ھەقىقىتىدىكى، ھويىتىدىكى، يەنى زاتىدىكى نەرسىنى ئايرىپ بەرمەي، بەلكى ئارزى، تاشقى پوستى، تاشقى كۆرۈنۈشتىكى بىر نەرسىنى ئايرىپ بەرگەنلىكى ئۈچۈن، پى زاتىھى دېگەن بۇ قەيت، قەيت ئىخراجى بولۇپ، ئەرز خاس نېمە چىقىرىۋەتتى. ئۇنداق بولغاچ نېمە قاپ قالدى ئەمدى؟ جىنس چىقىپ كەتتى، نەۋ كەتتى، ئەرزام چىقىپ كەتتى، ئەرز خاس چىقىپ كەتتى. قېلىپ قالغىنى فاسىل قېلىپ قالدى. بەش كۈللىيەنىڭ بىرسى بولغان خاس قېلىپ قالدى. فاسىل قالدى دەيدۇ. قالغان تۆت ھەممىسى چىقىپ كەتتى دەيدۇ. إنما قال على الشيء ولم يقل على كثيرين. بۇ يەردە مۇسەننىپ بۇ تەرىپات نېمە دېدى؟ بأنه، يەنى بأن الفصل دېمەكچى-دە. ھۇ فەسل قىلدى. بأنه كلي يقال على الشيء دېدى. على الشيء في جواب أي شيء نۇڭغا في ذاته دەپ، على الشيء دېدى. إنما قال على الشيء. تەرىپاتتا. چوقۇم دېدى مۇسەننىپ، على الشيء دېدى. ولم يقل على كثيرين. على كثير دېمىدى. يەنى ئۇ كلي يقال على كثير دېمەي، على الشيء دەپ قويدى. كما قال في سائر تعريفات الكلية. قانداقكى، دېدى مۇسەننىپ، كۈللىينىڭكى تەرىپاتلىرىنىڭ قالغانلىرىدىمۇ نېمە دېدى ئاشۇنداق؟ على الشيء دېدى-دە. بەلكىم ئۇنىڭدا على كثير دېمىدى. ئەي، پەسىلنىڭ تەرىپىدىمۇ كلي يقال على الشيء في جواب أي شيء هو في ذاته دېگەندەك تەرىپاتنىڭكى، كۈللىينىڭكى تەرىپاتلىرىنىڭ باشقىسىمۇ على الشيء دەپ، على الشيء دېدى. ھەرگىز على كثير دېمىدى دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ليشمل فصل النوع الذي ينحصر في شخص واحد بحسب الخارج كالشمس. تايىنكى ئۆز قوينىغا ئاغاي، ئۆز ئىچىگە ئاغاي، بۇ على الشيء دېگەن گەپ، على كثير بولماي، الشيء دەپ ئىبارە سۈرۈلۈشى، تايىنكى ئۆز ئىچىگە ئاغاي، الشيء دېگەن گەپ بىر نەۋئىنىڭ پەسلىسىنى. كى چەكلىنىدۇ، بۇ نەۋئىنىڭ پەسلىسى بىر شەخس چەكلىنىدۇ، خارىج ھېسابى بىلەن شەمسكە ئوخشاش. مەسىلەن، زېھنىي ھېسابى بىلەن بىر نەرسە چەكلەنمەيدۇ بۇ شەمس. بىھەسەب زېھنى بىلەنچۇ، بۇ شەمس جىق شەمسكە ئېھتىمال كەلتۈرىدۇ-دە. كاللىمىزدا مەسىلەن نەچچە يۈز مىڭلىغان، نەچچە مىڭلىغان، نەچچە يۈزلىگەن، نەچچە مىڭلىغان كۈننى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن بولغاچ، مۇمكىن ئۇ. زېھنىدا. ئەمما بۇ يەردە زېھنىدىكى مۆتىبەر ئەمەس. خارىج ھېسابى بىلەن ئېيتقاندا، بۇ پەقەت بۇ شەمس بىر شەخسلا. في شخص واحد دېگەن في فرد واحد. بىرلا پەردتە، بىرلا نېمىچۇ، ئەزادا. مۇشۇنىڭ چەكلەنگەن بۇ نەۋئىنىڭ پەسلىسىنىمۇ ئۆز ئىچىگە ئالسۇن ئۈچۈن بۇ يەردە على الشيء دېدى تەرىپاتتا. ھەرگىز على الكثير دېمىدى. بۇ بىر پەردتە چەكلىنىدىغان بۇ نەۋئىنىڭ پەسلىسى، بۇمۇ پەسىل بولغاندىكىن، ئاش پەسلىنىڭ ئىچىگە كىرسۇن. ما پەسلى بۇ نېمىنىڭكى، پەسلىنىڭكى سىرتىدا قېلىپ قالمىسۇن. نەۋئىنىڭ پەسلىسىنى ئۆز ئىچىگە ئالسۇن. ئەي كلي مقول على الشيء دېگەن گەپ. شۇ ۋەجىدىن تەرىپاتتا على الشيء دېدى، على كثير دېمىدى.